سلام عليڪم. ايڏو ٽائيم لڳائبو آ؟ گهٽ ۾ گهٽ اڌ ڪلاڪ مون کي هتي ٿي ويو آ. ڪيترا نه ماڻهو مون کي ڏسن پيا ته هيڏي جوان، خوبصورت، حسين ڇوڪري الائي نه ڪنهن جو انتظار پئي ڪري. ٿورو شرم نٿو اچئي؟ ٻڏي نٿو مرين؟ انهن کي شرم نه پيو اچي توکي پيا ڏسن. ها ڏسندا ڪيئن نه، ايڏي خوبصورت ڇوڪري آخر روڊ تي بيٺي آ الائي ڪنهن جو نه ڪنهن جو انتظار پئي ڪري. مان اصل ۾ منهنجي موبائل ڪري پئي انهي کان پوء پاور آف ٿي ويو مون چيو هاڻ پاور کلي ته انهي کان پوء وڃان نه يڪو کلي ڪونه پئي. موبائل کولڻ لاء اتي بيهي رهين اها خبر ناهي ته مان هتي انتظار ٿي ڪيان يار. رڪشي جو ٽائر پنچر ٿيو هو مان پاڻ اهو ڊرائيور کي تجربو نه هو مان پاڻ رڪشو به هلايو آهي ته ان جو ٽائر به مان چينج ڪرايومانس انهي ۾ به ٽائيم لڳي ويو. ٽائيم لڳي ويو. خير هاڻي ان ڳالهين کي ڇڏ مان نه هڪڙي پلاننگ ڪئي آ. پلاننگ شاديء کان پهريون ناهي ڪبي. شادي ڪئي وري. مان اها پلاننگ نه ڪئي آ. مان نه اها پلاننگ ڪئي آ ته هاڻي نه عيد اچڻ واري آ ته عيد جي نه شاپنگ ڪرڻ ٻئي ڄڻا گڏ هلنداسين. جي؟ ها ۽ نه عيد جي شاپنگ ڪرڻ گڏ هلنداسين ۽ تون مون کي عيد جي شاپنگ ۾ نه عيد جي پهرين ڏينهن جي ڊريس جيڪي آ اها بليڪ ڪلر جي وٺي ڏيندين. عيد جي ٻئي ڏينهن جي ڊريس جيڪي آهي اها ميرون ڪلر جي وٺي ڏيندين. عيد جي ٽئين ڏينهن جي ڊريس جيڪي آهي اها بلو ڪلر جي وٺي ڏيندين. ٻڌين ٿو نه مان ڇا ٿي چوان؟ عيد جي شاپنگ توکي ٻڌڻ ۾ نٿو اچي ٻوڙو ٿي ويو آهين ڇا؟ يڪو مان توکي چوان ٿي عيد جي شاپنگ عيد جي شاپنگ پهريون سڀ ڪجهه چڱو ڀلو ٻڌين پيو عيد جي شاپنگ ڪئي آهي ته توکي ٻڌڻ ۾ نٿو اچي الائي هي ڪهڙو ماڻهو آهي. چپ تنهنجا چرن ٿا ٻڌڻ ۾ ڪجهه نٿو اچي. ها اهو ته سڀ ڪجهه ٻڌڻ ۾ پيو اچي باقي مان چيم عيد جي شاپنگ ڪرڻي آ ته ٻڌڻ ۾ ڪجهه به نٿو اچي. او ڀاء ڇا ٿي چئي پئي؟ هي هزار والا ڪنهن جو ڪريو آ؟ هزار ته منهنجو هو. ڪاٿي آ؟ شرم نٿو اچي ها اهو ٻڌين ٿو باقي ڇوڪري شاپنگ جي ڳالهه ڪري اهو ٻڌڻ نٿو اچي. توکي ٻڌڻ ۾ اچي ٿو؟ بلڪل. پوء تون ڪرائيس نه اسان جي ڀيڻ آ بابا اسان ته پٽيا ڪيا. ڪرائيس شاپنگ.